ما وحي دوني يا ديمقراطية ولا تلمو لغو ترتبو مثل ميل بي وحيوكو أي هيرو توسو وقوستي بي دوني وحانو دينا عطايرنا أو وده دقي سيرسن أو تكو وده هنا يسير ميديا مانتا إن مركي أي سيدادي ستيتم كل عارم كل مرخاتو فرين الوار آمن والا يابدي إنو بورتا قعلي باح فوري أو هم قبيل أو فوري أو مقع قبيل خطايا القري أو أوصول صارق وآن لقاها تدخل دلاعين ولا ريابي إنتي دل كيلو تري يا إنتو هرقماي واكو إنو حزب شيرو وهم قبيل شيرو أو يرا هذول شركايقا وار حريا أو ضدار مرسي قاضي ياي وحان كرب أو آني إمرين دادك أو عض بضن سوماري لان أو أوترنا يا حزبك كمية نبعدون يا أو ديمقراطية دي ما أمد إنتالك بورا لها أنا وعربا لها يا إيماني هل كان وحا كم بردانتي إيه حزبك وطني أول وضو الشر وضع أن سوماري لان الإسراء عدنا الدونين إلا يهرون مرتنا أن دونين محام مرخاتي أوه طلبتك حين قاضي مرخاتي أوه مركو تاسبي خدنا هم قبيل بود شبهد وابابي وقودي وين العاهر لين أخوه سند بي سومال اللي عدر فريسي إلا يسيد دقين أو ورالتي نماء أو قنعنا أردتا حزبك وطني إيو ذاتك ودبدا قليي أو بدكو آي تارا حسنين إلا طنبي أردتا سيستول حلو رميو دولة أهان يا شعب كسومالا تلقاط بدل أموتي يقول دنت بودا سومالا يجي يا أي كنا باتي ووان وح بدل بدل لدمعي حزب ودرك وقنعي وحكاسي قاضي ولما تلاقوا يكون هناك أرض دور شنو قال سحر حلال لو بيا لو يا لو ترتمي وح بتصدي ودرك oran maayo imika waxyaalaha qaraadka ay u dhacay maanta halka sheegi baa waxa la isu soo bandhigay arinta shir gudoonka laba nin baa sharaxna nin wuxuu ahaa nin Soomaaliland u soo taagnaa oo taageeray Iraq 1990kii oo maare quran qadiyada Soomaaliland ka horimay iyo nin mar walba cadeysanayay inaan Soomaaliland aaminsanayn xisbiga wadani wuxuu isugu geeyay xoogiisii inuu soo saaro ninkii aan Soomaaliland aaminsanayn ee wayn koobsha uu cadeeyay oo laga tago ninkii 4 Soomaaliland taageeray maxaa ku xigay oo inuu cadeeyay markii loo dhiibay xilkii saddexaad ee dalka wuxuu noqday cadawgii Soomaaliland ee soo hirgeliyay in cadawga Soomaaliland uu dhameeyo weerarad ku soo qaado Soomaaliland waanu ka baxsanay dalka markuu afgembigaas uu socon waayay waxaan u cadeeyay saacadnaan warigii Soomaaliland aad u ahayn ninka aan Soomaaliland aad u ahayn waxa awooda saddexaad ee qaranka keenay xisbiga wadani iyaga oo ogow sidaa yahay ila maanta xisbiga wadani meel uu ku kaga saaray oo inta goliisa dhexe ama fulinta qoreystay ay ilaaliyeen golaha waa laga eriyay ama waa laga saaray ninka odayga ah xisbiga wadani lama hayo taasina waxay cadeynaysaa inuu wali ka mid yahay oo talada wadani uu wax ku leeyahay walaalayaal xisbigaasi intaas oo talaabo iyo in kale oo aan wada ogtihiin oo miidiyaha ku jira oo maragmadoona markuu intaas oo talaabo aan qaaday miyaanu shaki weyn ku jirin inuu ogolayn horumarka aqoonsiga wadajirka iyo horumarka Soomaaliland talaabooyinka uu qaaday oo dhan way ka soo horjeedaan maanta xisbigaasi kaambeynka uu wadaa maaha mid sax wuxuu ku kaambeyn garanayaa oo uu xaalad garanayaa oo uu ka farxinayaa cadawga Soomaaliland weerihiisa iyo suugaantiisa iyo hadaladiisu dhammaantood qofka Soomaaliland ah ama Soomaaliland jecel waxay ku ridayaan carool iyo calool xumo iyo talada aan dad ah oo xisbi sheeganaya oo Soomaaliland cadawgeeda ka farxinayaana guul ma gaarayo maaha propaganda maaha hadal ku beer xawsanaya cid waa wax markhaati dooda yahay oo miid yahay waxa shacabka Soomaaliland meel ay joogaan balaayahay
ميا لغو آمين كران قعدت سومالنا الحزب انتا صوت الله قاضية قف سومالنا تعيه ما تلبى الحزبين هوري على واقع حزب كل مية محوضتك وشيك يا وسوق بتاع يلا قد غرنا يا ما يحدث حزب كل مية وشيك قالك وشيك يا عمر خاتي لغو ضيع هاي سومالنا هنگ كذي يدي منوس كذي يا نبذين تادي يا هاي أذاها دوري أمر كنا نسائي وحاصل كنوني هاي يا دستور كذي أنت ما إلو قيمت أبوي كلها أيوش شجرة يا أو تاريخ أه أو ودع ذا يرتونا أي كآخر يك تاريخ ذا أنت دولة مرخات هاي كاهي سو مال لا جود يدي بالمري شوف تبع وأنا دفري كريم حزب يكرمي وح شجرة يا سو مال لا أنت وح جامني أو أفر يتوان سناء ومشي تلاوي وحقورا او هرمرا او بدي ادبت بها محاكم الى مخاتيا دكاد بربركوي حجيبو شوغا دكاد بربريري مانتا نقطة دكادي افريكا المدو او نم نمبر وكا او بشي يا كيري يا فكي كادرها يا هيرجري حزبة كرمية يا شعب زوبالا وصوما قدومي يا هاوطن حكسبي مركي لا هيرجري أما لو دو ده يسني لو هرجل الله لو سعيد أشيسك ما رنت يشيسك على سعيد يا مركين كلا يقلب برامي وحى آل هيسان أو مرخاتك ولا هيدين أو حد الميديا كير هيسان إنه يري مدح وينه مركات شوقي أحمد سيرايو يعني بقول قدوميها حزب كرمياها إنه إلا بعض ما هو خائن ومضرين وبربري إيبيل أو محكمة بعد تاجد وراح دار مدحوين غلي دورته وحو كدو ذا يا ماتا إن عندي هرقر السيد بربرا يا أودا أي أهايين خائر الوطريين ومحكمة قيدوه ما تاسوه ضدك كبير خوصان يا ولغا بقرا يا غرق زماري لا واي يا كل راقب وحنقصوا غرور يا ماتا اللوها ربا إذي يا الله شعب يا زماري لا لبضا وديس قوير يا تاقلوا عن حمر مريتكيسة iya taa horumarka wada ayaa la kala dooranaya xisbiga kulmiye la hadli maayo oo bariye maayo oo shir madaraysa kula noqon maayo oo xamar waxba uma hayso ee adduunka ayuu aqoonsigiisa u bandhigaya kolba cidii la ogolaato oo uu dooranayo wada toos u maraya aqliga ma gasho nin kula araa ku xukumay ugu yimaysa inuu barino sababtuna waa maxay سبب تنوع حوالي مارنتي دركي اي نمدوري لحنكي انو اللي بدو لدولة او وراء او صدح ديك الرهادين شطة سمعنا درس الرهادين ايو دركي اي نوالا لنوي دولة دي اي نوالا لساني وحي دونتي اوي بابا دي كوبية سنعشكي مرها دي اقل كي اي نوالا لساني او دبي نوالي بودا ايو قاضي ايو دبلا فيسا وحبو المعمول شركي برعو سومالي لاغنو واحي كوكو آساتي اين اي ديبو ليساتو قرن بادي دي كوريا ساقال بقول يالحنكي او آني ديب حامر رولا بدوني تاسي نكو تاقن نهو احدي انو قلعي او دانتين نا ايادنا او باري ما ينو او نقوان ما ينو حامر ايا عدا كاتاليسا وايو محاو مرخاتيا ولا ليان لو دولة دود او انوه غضي ايري اعتراف المسيان oo ay soo qoosanno wixii ku dhacay wada joogteen de waa garaysan dhamaantii kona kan habeenkii aanu go'aanka madaxweynaha shirayna ayaa ciidanka la gooyay oo laga dacweeyay Addis Ababa Africa Union ka oo laga dacweeyay waxay ahayd United Nations ka oo laga dacweeyay West Africa Union oo la yiri dalba dal kale laga jaraaya waa loo soo joogay waxa kamid ah uhuru Kenyatta Nairobi habeenkii aanu go'aanka arunimadii inta ay laga dhacay ciidanka aanu go'aanka dalkayaga la boobay محمد بن بي ام او يو ايتوبيا ان ولا قالاي marka ethiopia ku dhawaaqday inay soomaalida qoonsanayso anagu waxaan waxa musiirna marin ay badan u maraan meel ay badan u maraan waxa caalamka dhan arab oo dhan baa dagaal galiyay wata maanta ciidan kale soo kaxaystay masar inaga masar baa inagu qasb kartaa inaanu taayno xamar ay ku noqono waa maya xamar italkeeda waa aragteen waxa aad aragtaan falastiin ayaa italka xamar hadu wax tanaya tarilaha marka in xitaa italka masar ma marna lagu qasbi karo
عدنا أبو قاسم كرتاه هي عد أبوها شاب كرتاه قرن المدينة مسافر قرينا ومايا أقول ويا شيء ميرين تكذب البرير هذا نوك على وسعه بدها سنة قرا كوي إلى دلالة أول ويا شيء رها بقولار سنة وح بقولين أيا دينا عد أبو وسود وهذا أول بدها يقول صحيح واحد ما نجا ما أنت يرني ندور تكون قسم أي واحد يدور السومالي لنا هذا والله ما حسب الله ما وضع كراهيان سده العشرة وح بربا مرق وحرة ما هدا عايد ما هقفل نعبي هاي ما ها إذا هاي سكره إيه رأي رجع كأني هدي مرقي سلوا أنا قفي أو عش بقفي أنت واحد فنا فيا لما شعب السومالي هذا قولوا يركض شوكة لأن يرانا رجع دمر هذا هاي ما قشوا وحارج كم عصر يا إن أتوتشان فرالك النفطي نخطر قرينا هاي جاورد مركب وشته مركب يسود وين إنسان هذا أبو أب وان إلى قاتي أبيه لو كان يقدر يقتل وايح سنام تين كرسون ما يستين لكن دا وان ذي ذا مغلا واحد لفيه نخطر قرينا هاي أما أشى حماة أما أشى حن ديت وقرينا مين نان خل قاعد استوسي كرين مين نان عضي كرين مين ناس وبيح كنا هذا خيار يا أبا يا عروتاي إدينك أو نبض قبة أو إذا بدن أو النفط يصير خطر قريب أيها النواب لنا حزب كستاء هذا وحارد الفريعة أورد كرات كيرية وح النفط يصير خطر قريب أيه أما أشي حال دي تخرع سنين إدين تهاري أقولين أما أرقى كأقولين ولا ريال أو هذا خيار وأبا يركشوا وارتها الله يجمع له كار كيراني يرليه نفيه ديلاني يرليه دلني رضا ما أنت مري عن سومري ومر والبا إلهي ما كبر عينه بقريك يا بحا تاجر هذا وامر نفط أولا إلى ريال وامر ساحل هل أرحب بعد كم هذا غيا ما أنت ليه سنة كهر يشان سنة كهر با مركز تو عن فجارة بربرة أما ساحل كهذا يوري بربرة هل أري بعد كورج بربرة وين نقطة بندر مالين هل كان سوو جواري ده بساس كيلو ديو واحد كولي واحد دولا يا بربرة إنا كم مقر أففك أدوك على جه هذا مذر بيض على جه هذا يعني أو قفل من نفتي سيء ماركيس بربرة كو أيان إن بدر الفناي واحد ذي كم واحد دق أيه إنا تيف ريسين أو بربرة ما أنت تعيا صاحب قبر كقبر الله وجود جن عد ولا ما كرتوا أو أي آمنتي واحد دولا يا ترى سيحوشيو أو ماشان سوق حرتاي دكدة يا إيربوركا قف وربا وكسو أمن نفتيسا أو أدوك أور دامي هل كي ما دو أو الرم عمله إن جو دنتين دينتين يدق كيرنا إلى شرنا أدي أدو ما تنتهي والسلام عليكم ورحمة الله. استعمال سوشيال ميديا كنا دعوة وراركا عيارها iyo online gameska hadaba maxmed soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir nambarka gaaban 121 soo wareego la jaanqaad dunida casriga oo ku maamulo abka dahab plus nolol maalmeedkaaga maaliyadeed hadda kala soo daga app store iyo play store abka dahab plus